قلنا يقول شاعر العود الذي عايش السهاد وذاق الأسى من حزن ناجي رحل بعيد، رسولي تشل التعزية خاص من مراد وبلغ بها لا أسرت الراحل الفقيد. فقيد الوطن ذي كان له دور بالجهاد، مناضل وله تأريخ عن موقفه يشيد، عميد الوفاء والحب والصدق والوداد، خسارة على شعب اليمن يفقد العميد. خسرنا كبير الجهد والعرف والسداد، ومولى النقاء والمعرفة رايه السديد، رجل كان يعمل دوم بإخلاص واجتهاد، ولا قد جرح إنسان كلا ولا يكيد، مخلق وشمه مثل ما المسك والزباد، خسين الخلق والطبع في معدنه فريد، مع كل صاحب ساعة الحر والبراد، تعاون بكل إخلاص بالموقف الشديد، حنيني على ناجي حنيني حنين زاد، ومن يعرفه يحزن على فرقته أكيد. وأسأل بأنه يلهم خالق العباد وتلهم ذويها الصبر، يا حي يا مجيد، وبعلم بكلمة شكر من داخل الفؤاد لمن قوقف جنبه في الموقف النكيد، لصلب القحيف الجيد يا غاية المراد، لك الشكر يا صالح ولد ناجي العقيد، على موقفك يا الركن والدرع والعماد، تحية لأنك صاحب الموقف الوحيد، وفي ختمها صلوا على صاحب الرشاد شفيع الملا في موقف الحشر والوعيد.